خب دوستای عزیز، مو آرزو قره قره طرف لب دریا موری و باش که بوری توت است نیسته. اول توت را پیدا کنی، از پاس شاخ را تخ کنی. درخت توت را. باش که یک دانه پوله مو خطا نشنیم اینجی. در خراب پوله. دوستای عزیز، مو آرزو بری از یکان خانه کاسه بتلبی، اگر دد مو کاسه پیدا تنی سیار شو کنی یا کش کنی. مو آرزو یک دفعه رشتی ما دی کاسه، سطل، چیزا زیاد از مو رفته. خیر دیگه دفعه ما دیات خو می‌گیری. آره. عزیز سلام، با امیدی که خوش و خرم سر حال باشید. خوشحال هستم که بازم مو آرزو با یک ویدیوی جدید در خدمت شم قرار گرفتی آرزو جان. تشکر فرزانه جان. سلام عزیزای دل، امیدوارم که در هر جای هستین شاد و سلامت باشین. ما همراه فرزانه جان داخل موتره و می‌خوایی که طرف خوال بری، البته هم چکر بری، هم توت رسیده، بری توت خوردو و هم از مردم خوال احوال بگیری. آره، و هم از مردم خوال احوال بگیری و دیگه چیز کار مونی فرزانه جان؟ خب، طرفای خوال موری چون توت سه رسته نرسته، دیگه از مردم های خوال احوال می‌گیری و همو تر موری. ماهی بگیری امروز؟ اگر ماهی داشت ماهی می‌گیری، چون طرفای خوال و تیلوم همونجا رهی هستی و شما می‌خوای که مور بیننده باشید. لالای تیپه میشی. لالای پش شده. یک طرف رو برو. چون رانندگی آنقدر قوی هم نیست که شاید که اونجا چپکاری نکنم، بغل موتر نزنم. دیگه نزنم. قد از این رانندگی از مو سوخته خو چند ساعت در اونجا برسی. لق لق دادن زرم. چند ساعت راه خوال؟ 2 ساعت راست، 2 یا 2.5. او اگر 2 ساعت ماست در 4 ساعت برسی. خب دوستای عزیز، خلاصه همیته مو آرزو موری و بخششم ویدیوهایی که امروز می‌گیری نشان میدی. انشالله که بیننده باشین مورا. خب دوستای عزیز، مو فرزانه رسیدیم در تایلوم و فعلا هم رسیدیم و می‌خواهیم تا شنیم، بریم سیل کنی، خلاصه سیل کنی توت رسیده نرسیده. البته ده خوال خو نرسیده، نه؟ ده خوال چی میگه؟ تازه سفید شده، نه؟ مرغکی شده. مرغکی شده و فعلا ده اینجم ده تایلوم بری و ده بیخ توت، بیخ نیالای توت بری، دیگه لب دریای شموری، بخشش نشان میده و شما بازم مور بیننده باشین. بیننده باشین دوستای عزیز. خب دوستای عزیز، مو آرزو قره قره طرف لب دریا موری و باش که بری توت است نیسته. اول توت را پیدا کنی، از پاش شاخ شره تخ کنی. درخت توت را. باش که یک دانه پوله مو خطا نشنیم اینجی. قدر خراب پوله. عینکای مقصد چیه فرزانه؟ عینکای شیشه یا یک زمان خطا نشنی؟ دوستای عزیز، ضبطه موری و یک رای چی هم داره پیاده روی. البته امروز اینجا هم شلوغه دیگه، نه؟ نرسیده. باش که آرزو در گشنه چی. اولین بار بود. بس دیگه ببری. او کزن خلاص. دوستای عزیز، آرزو کمک بعد یه بول بوزوری که شاخ تو دور شده. راستی هم بوز رو بگم که قدر بدیا بوله نه؟ توز بوز تیره. نه، هم قد مالا سیل کنیم گوسفندو خو آرام آرام از دیگه جای علف میچره و بوز را سیل کنیم قیاق در شاخ درخت دوزن اول این قدر نیال مخرب بود. رسته نرسته توت؟ الی معلوم نمیشه. ای نه نه، آرزو نیمینه توت نیش رسته. ای طرف، او طرف، او طرف، بال بال. او نه، ای طرف، او ای طرف. او نو نو. او نو نو. خود این رو بدی. او نه. آرزو زار میشه. بخورم یا نه؟ بخورم یا نه؟ ما نمی‌خورم اگه بدی. خب. یک دانه توزم تو. بیننده های عزیز، توت دنیل خم شده، مرغکی شده. بخور آرزو. مثلا یک دانه دیگه پیدا کنم. خب. این نیمش پخته شده. نیمش بخور. پورا بخور. دوستای عزیز، ما که آرزو بدیه بوله. ببر آرزو تاش. خب دوستای عزیز، مو رفتی. اینجا یک دانه چکنه جویه کمکی آب ما به چی. از این نظرم در چیز آب منه، در ماشین. ای نمی الی سرخ مزنه. شاخ امزی بشود نیسته. یال از کجا برشنی؟ آه نه، ببر خیر لب دریا بر از اونجا آرزو. اگر ما که خو ما برشنی. نه نه، تو که بزرگ تیاری. خوب شده. قدر اگر ای، او جالب است که اینجا هم رای موتر هم خوب شو مره، نه؟ از من نزدیک موتر. موتر مره، هم موتر به گفتی هم یعنی ششته میشه، روی کارشی هم خنک میشه و هم پیاده‌رویش هم بسیار رایه. ما می‌تونیم میده میده طرف لب دریا موری، باش که چطور میشه. هوای اینجا خیلی گرمه، نه؟ پشک موتور نزنردیم. مردم بخی بوی توت دشنیده. اون آرزو، آرزو. مردم خیلی زیاده، بخی بویش هم اونجا شنیده، نه؟ آره، بوی امروز تودایی که در تایلوم پخته شده، بوی از اینم ده سنگ ماشین. امروز نفرا بسیار هم ده. شتن طرف لب دریا بری، راهش هم پیاده‌رویش هم قدر است. به خاطر که ما کمک رانندگیم ضعیفه. 4 ساعت رسیدی. دیر رسیدی، دزی مزی. در چند ساعت رسیدی؟ بس چند ساعت قید نگم، دزی مزی ما چون نمی‌تونم چیز موتر خیلی پیش ببری، نه؟ به مو خاطر که مو آرزو قص پیدا بری، آردین لاغر شنی. آره. باش بری، ماهی است نیست، ماهی بگردیم. اینجا کس شرکت تازه داخل از ما کل اول شی شروع ده. خیلی کس کل اول شم چی نگده، نه، کل دوم شی درو کنیشته. خوب مزه داد پیش تو. ایر کوشش کنم من چی نشنم. نموشه. می‌بینه آرزو سل کن که قد کوتاه نمی‌رسه دوستای عزیز. ما سرناخ شی قدوگک نمیگیم. قدم بس کوتاه، ایر قبول دیرم. فرزانه؟ همیقه مخی یا چک بزن؟ چک عزیز. جایش هم خالی، خیلی شدید خالیه، خیلی مزه داره. تو عینک سیاه اوش منی تو دره؟ ای تو مزدور سیل کن. مشنی نه راستی. سیاه ذره‌بین خو نیه. ذره‌بین خو خوبه. لک تک نشون داد. خوب خوردن باشه. نه، چون قدر گرمی از خاطر. دوستای عزیز، واقعا شیریه، مزه میده. دوستای عزیز، مو آرزو بری از یگان خانه کاسه بتلبی، اگر دد مو کاسه پیدا تنی سیار شو کنی یا کش کنی. مو آرزو یک دفعه رشتی، ما دی کاسه سطل چیزا زیاد از مو رفته. خیر، دیگه دفعه ما دیات خو می‌گیری. آره، دیگه دفعه که ما بسیار کاسه میری. کاسه میری. این دفعه باری شاید یکان دانه خانه یکان دانه کاسه بدی که میره اوکش کنی منش. خدا مهربان، مسلمانی منده. خب دوستای عزیز، مو آرزو از بخت دامادی طرف فعلا لب دریای. باز فهمی آرزو پارسال مو که آمده دی لب دریا، یک خیلی پر آب بود شاجوی، باز دریا کس اونی سنگا کاملا چی بود، یعنی از نئی بود، پر از آب بود. امسال واقعا یعنی آدم وقتی که میاد دریا روشنه ناراحت میشه، چون که آب خیلی کمه، خیلی، چون اول سال است، تا آخر سال شاید خیلی خشکاوی شنه. مو شمو بازم دعا کنی که خدا یک بارندگی بیده و آو دریا بیشتر شنه تا مردم زیاد چی نشنه، خیلی نگرانه. بعضی کسا که است واقعا چایش بخی خشک شده، نه آرزو؟ نه، خدا مهربانه، شاید زیاد خشکاوی نشنه. خو در هر صورت امسال چون بارش نکرده به او خاطر آو کمه، نه؟ پارسال شما آمددین؟ پارسال مو که آمددی یک خیلی پر آو بود، نه؟ تقریبا دو برابر از این آو در شاجوی بودک، باز دریا هم خیلی زیاد بودک، سنگا بخی نئی بودک، نه؟ یعنی دریا پر مرفت یک رقم، یعنی آوی که دریا سرشی مره نه، باز خوشایند. امسال آو خیلی کمه، بیش از حد کمه، چون یال کس سطح دریا کم معلوم میشه، هیچ آو نیسته. دقیقا، آو که کم است. خب، به هر صورت انشالله که خدا رحم کنه سر بند.